یعنی بعض مسلماناں کہ آ دینا چہ ہنچو غافلاں اصلاً، نہ دینا سکھاں، نہ زاناں، نہ توجہ استیں، نہ نماز، نہ عبادت، ہچ نیستیں اصلاً۔ نہ قرآن وانگ زاناں، ہچ۔ وقتی جست کنے، شما زانے خالق اللہ ہیں، درو نظام اللہ دستا ہیں، پروردگار اللہ ہیں، مالک اللہ ہیں، درو ای چیز ما زانے۔ ای صرف گوشگ کہ اللہ خالق، مالک ہیں، پروردگار ہیں، ما مننے، اللہ ہیں درو، کاران شر کنوک اللہ ہیں، اے تدبیر کنوک اللہ ہیں، ہوران آروک بروک اللہ ہیں، بیمارین آروک بروک اللہ ہیں، شفا دیوک اللہ ہیں، بلے دیم ترا ہچ نہ کن۔ رسول اتباع نہ کن، اللہ رب العالمین حکمان اتباع نہ کن، تابعداری نہ کن، آہان کسے نہ منیت، آ مسلمان گوشگ نہ بیت۔ اور ای ابلیس ہوں منتا ای ڈولا گڑا۔ ای ڈولا ابلیس شیطان ہوں اللہ منتا۔ ابلیس ءَ نہ گوشتہ کہ اللہ نیست ہیں۔ آئی ءَ منتا، رب فانظرنی الی یوم یبعثون۔ گوشی منی رب، ابلیس ءَ گوا، شیطان ءَ، اے منی رب، رب، اے منی رب، منا مہلت بدے، دعائے کو، منا مہلت بدے دانکہ قیامت ءَ۔ اللہ مہلت دا۔ تو اے اللہ آئی ءَ منت۔ سمجھے نا؟ نوح علیہ الصلوۃ والسلام قوم 950 سال نوح علیہ السلام تبلیغ کو، دعوت دا۔ تو آہوں اللہ منگے۔ فقال الملأ الذين كفروا من قومه ما هذا إلا بشر مثلكم يريد أن يتفضل عليكم ولو شاء الله لأنزل ملائكة ما سمعنا بهذا في آبائنا الأولين۔ سورہ مومنون تہا نوح علیہ السلام قوم ءَ گوشت کہ اے اللہ راہ داتا، اے و شمئے ڈولے انسانے۔ چی گوشتے؟ لو شاء الله لأنزل ملائكة۔ اگاں اللہ بلوٹی، مانا چی؟ اللہ مننے کہ اللہ ہستے، ربے ہستے، خالقے ہستے، جہانا یکے ہستے کہ آ چلائینگا، اے چیزاں منت، باوجود بلے چی ہاں مسلمان کافر۔ ہمیں پیما ہود علیہ السلام، ہمیں پیما قوم صالح، قوم ہود، قوم صالح کہ ہستے آہوں ہمیں ڈولا اللہ منتگ اے حسابا۔ فإن أعرضوا فقل أنذرتكم صاعقة مثل صاعقة عاد وثمود۔ دیکھیں، دیما اللہ تعالیٰ فرمائے، إذ جاءتهم الرسل من بين أيديهم ومن خلفهم ألا تعبدوا إلا الله قالوا لو شاء ربنا لأنزل ملائكة۔ ادا ہوں ہمے ڈولا اعتراض کو آہاں کہ اگاں اللہ بلوٹتیں، اللہ بلوٹتیں، گڑا اللہ فرشتہ راہ داتگا انسان بجائے مئے نیمگا۔ ادا ہوں آ گوشگا کہ اللہ بلوٹتیں، مانا اش کہ اللہ سرا اے اندازہ تا آہاں منت کہ اللہ جل جلالہ ہستیں، خالقیں، مالکیں، اور اے چیزاں ہوں آہاں منت کہ بزاں اے رسول ہوں اللہ راہ دا، بلے اللہ رسول انسان مکتیں، فرشتہ ہی۔ سمجھے نا؟ آہانی اعتراضات چیز اے کہ ہستے ہمشتہ۔ تو چدا چہ معلوم بیت، منی واجہ براتاں، کہ اے صرف گوشگ کہ اللہ خالق، مالکیں، پروردگاریں، ما منیں، اللہ ہیں درو، کاران شر کنوک اللہ ہیں، اے تدبیر کنوک اللہ ہیں، ہوران آروک بروک اللہ ہیں، بیمارین آروک بروک اللہ ہیں، شفا دیوک اللہ ہیں، بلے دیم ترا ہچ نہ کن۔ رسول اتباع نہ کن، اللہ رب العالمین حکمان اتباع نہ کن، تابعداری نہ کن، آہان کسے نہ منیت، آ مسلمان گوشگ نہ بیت۔